دیگه سرشته نان بوټه را گرفته. سرشته نان بوټه. دیگه اینم میمه اینی نان پتری را پخته کده در تندور، امی آلم گرم است. دیگه چپ چپ مونه. بسم الله، تو بخ بابا خزی موری. کاکای، چطور مزه‌ش؟ عجب مزه میده. خب، جای دوستا خالی. خوراک نه و جای کاکایم خالی دیگه. جای کاکا. چند نفریه؟ ما قد کاکای قد موشت کده، قد موشت کده. بریم مزه مزه را. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستای محترم. دیگه شمو خوش آمدید موگم دوباره تا یک نو ویدیو. امروز مو ده هزاره تاون استه. دیگه سرشته نان بوټه را گرفته. سرشته نان بوټه. دیگه اینم میمه اینی نان پتری را پخته کده در تندور، امی آلم گرم است. دیگه چپ چپ مونه. ایره بری ازمو که استه نان بوټه جور مونه. نان عید است دیگه. اینه دیگه ای گرم گرم که میده شنه خوب است. ای یخ شد بس کم نرم موشه نه؟ میده کدش نان خوبه که برگ آسو چپ موشه. اگر ما زیاد نمفهم، بازم یک کمک مفهمم. نه، آسو چپ موشه. سرخ شد دیگه، یخ شد دیگه چپ نمیشه. یعنی هم از پتری هنوزم سرخ استه. دیگه چپ چپ مونه، نرم شد دیگه زباد. دیگه انشالله امروز نه ویدیو درباره نان بوټه دیگه. نان بوټه را شما خوب از اول تا آخر نشان میدم که چطور جور موشه. شما در خانه که جور کین دیگه انشالله خوش میه، بسیار مزه‌دار هم است. ما درو بال موشه سر بام. اینا بال شدی؟ ده ده ده. شاباش رجب را. دوستا، رجب که استه باکسینگ یاد می‌گیره. قد موشت کده، قد موشت کده. رجب ده، رجب مضبوط ده، مضبوط ده، مضبوط. ماها. خود دیم نه، تا پریدی، ای بیچاره، ای بیچاره. خب دوستای محترم، وقت شده استه که نان بوټه را درو تیار نم میمه دیگه. آره. ایم دوغ. جای دوستا خالی. آره. دوغ جوش داده دیگه، یالی ده بله ازی نانی چپ کده شیو نه درو. نانا تر شنه دیگه. چند کاسه جور نی امی؟ الا دل ما سه کاسه جور کنم دیگه. سه کاسه بیلم شد. مهمان شما امروز زیاده دیگه. مهمان زیاده دیگه. نان تیز میشه دیگه اینجا. خیر، خب. خیر دیگه، آتشخانه دیگه. سه کاسه دوستا جور منی. شما توخ کین که امی امروز دیگه چطور نان بوته خوبه، می‌تونه که مزه‌دار جور کنه، نوش جان کنه. جای دوستا خالی دیگه. جای دوستا، جای خوارا، جای برارا. آره، خالی دیگه. ای، نمک نکدم. نمک خیره. امو یک قطره. خو ای کاسه آخریه دیگه. روغن ده مشتک درو زرد موشه. او موشه درو. او موشه. کاسه آخری هم درو جور موشه. بچه دوستا خشته باید بخوری. آره. از این نرمیش هم شیو نبلش. آفرین. تخم کم شد. بس ایش خو. بیخی دیگه. خو یالی سر گیس ایشته، گرم هم ده، سرخ شده، نانچه هم تر شده دیگه. یالی کسته غول زیر پس مونه دیگه، آماده نه که روغن شیو کنه. امیتره نه مای؟ آره، امیتره. بخش رو بعد یک دوره تقسیم شد. نه خیر، مشکل نداره. روغن درو جوش موخوره، شما نشان بدیم. مسکه، مسکه، مسکه چطور خوب بوی میده. از به مسکه نمفهمی دوستا، روغن اصلی. یک کاسه شد. چقدر سخت شده. تکیه که از یک طرف شد. اما یک قاشق زده میده نکنی. نه، قاشق میده خو نمیشه، مقصد دو طرف سخت هم دیگه. اما ای غذای آزرگی را مای چند دفعه می‌خوری؟ ای دیگه، یک قیتا آوسی یعنی می‌تر دیگه. آره، جای دوستا خالی، یک قیتا آوسی دیگه. یک دفعه کیلو آدم کش می‌خوره. آره، آره. خب، ماما گل نوش جان. نه. کاسه دوم، کاسه سیوم بله گیس دوستا درو سرخ میشه. روغن سیل کن. درو جوش خورده. فعلا پوټ کرده. آره. اودس کده نو؟ بریم مزه مزه را. ببرین دیگه. ماشاءالله، ماشاءالله. ببرینش. یک شی ببر کی؟ می‌گیرم. بگیر تو، ما قاشق می‌گیرم. اینش روغن شی. واه، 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 واه. سیمیش. برو. خو، بسم الله الرحمن الرحیم. شما چه زلش؟ بسم الله، تو بخ بابا خزی اماری. کاکای، چطور مزه‌ش؟ عجب مزه میده. خب، جای دوستا خالی. خوراک نو، جای کاکایم خالی دیگه. جای کاکای خالی، های، های. خوش داره. بالکل، بالکل. پیاز ببین. یه خوراک یادگاریه، نه؟ ها، خوراک یادگاریه. بالکل. نوش جان. بسم الله. چطوره؟ بیخی مزه‌داره. تو باید نخورده میگی مزه‌داره. بخور یک بار. نه، نه، یک دفعه بخور. واه. مو جور کده یک دفعه دیگه هم جایت خالی. خب. مزه‌داره؟ خیلی کیف می‌کنه.